ਫੋਨ ਨਹੀਂ ਕਰਨ ਦੇ ਬਾਰੇ ਨੰਬਰ ਪੁਜਾ ਸ਼ੋ تو گوارم کجا بوت کے سوبینے دا انتظار ہن تے رائیں دا کائیں او تے گار تر معلوم نہیں گل دین تو کو اسٹک شر نہیں سیاڑی تے کوئی روڑا نہیں سرا فون کوتا تے فون بند دے فونا ما کجا پچ کنی فونا نو پچ ما لکن نہیں فونا مر تم نیلا آرام نیلا ما مصیبت اچ دا پیدا کو دم دم کا دا پر سیاڑی اس تا اپ بجے مر تم ما لوگ اچ درد کو او سیٹا فون ما فون کوتا دل جان سر فون کو سیٹا منا فون کو سیٹا کے سامان منا داتا او خوشی ذرا لازم بغیر گرانڈو یا چار ست کلدار پیر چار ست کلدار نگر میں سامان ندی سامان مدا ماں تو دوں وت پلج ماں ادوشی ات کا پتہ من سامان بلے موبائل ودی من کرے ایک ہزار نے من موبائل ابو من سامان لازم بلے مو سامان نے مکو اچ کا دسا اور ذرا دے بده ندی ماتی لوگاں برا رندا پتہ مصیبت بھی شر نے غریب مرد میں او دھمی کا پیٹا شنت کو دیا سامان نے ماں کو تو نوکے سامان نے اچھا ایران اچ ات کا اسی نامے کورو اسی ابور پورے اب تک ٹون نے چم پن نبا کی کا سکے شر چ ملیشیا وام نے وت بھی مار ترا اوٹلا یت کے چائے سرا بکتا ور جا تو تیو گے گھنٹے امودا نشت گئے ای کارا مکا اوٹلا ما کجا نشت گو انچو دیرا مردوں میں درو اوٹلا او سیٹ پتہ گوشی کے شم وام مدی وام نہ دیو کاروبار جن نہ بھی ادرو مسکین باغا کارا ما سرا تنکا کرن کارن زران دیا ہمیں یکے شوم میں ہستے ہمیں شے 400 درم پر سیٹ ہمیں شے واسطہ سو بھی میں کوکار ہر رو کوکار کا مشی واسطہ چار رہے بزوتی سامان ہے جلدی رچی برو تو مست چار میں زیادہ چار دار تو پتہ بیگا قائم ہے نا بیگا مکان برو ہاں بھائی ہلکم بارے ہاں بس شکیر تو چو جاندا جاندے یلا یلا ہی او یار پلا جا چنا منا کوٹے تے دوسری سجے شاپا پا دا دردا واپ نے مر تو چنا منا والا نہ جاندے من دستا ہے کہ آدم انو ڈاکوا برو بارے بلکہ نیا روتے آو بس صحیح ہے او گورم ہاں لالو تو او ما سوبی نے ترا پٹ گا چنا پتا متا بارے نہ بدے نا پتا نہ رسی لال پرچن نہ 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 ساری ذاتی کو جو چو مکا پتن کا دو سے روز بچتا تن کا پکار کے متی در نندے ما ترا ساری رندا کو تو کہ آ سر رندا دی ما ترا دے کے سامان ندی پر تو پدا مرچی اتک کے منا سامان بدے تے ساری ہزار چو منا پرنے چو ترا پرنے اے نہ ساری اس تے 5000 روپیہ 5000 روپے کم مو نہیں 5000 باز نہیں ما تن کا گرے ما ساری کہیں تے در نندے منا سیٹا گشتا 11 دان گے مدے ماں تئی آتا مجبور تو من علاقہ مردم ہی بھلے متر یا گپی کچھ گاؤں وام نیس ایچ وڑا چو مکان نا ماں بزا گاؤں پلے جی ماں چو کو برباد ہوئے رو ماں وارے ہوتی حالتا بچس تو شہ تو گریا اترا کشتا بلے اترا نشہ یہ کتا زار نے ماں وار زار راستے چو کتا گوشنا مار کا تھوڑا میدانے ماں دیکھیں نشہ ہی بینداد کتا ماں واری منا ماں جاگا ماں نے تارا چی جاگا ماں تو کائے وارے ماں تی زار نوار تگانا تی زار رہ مندائی شما قسم مردم ہے ٹوٹنا بھی کرا کر یہ اکی نہ بزو بھلے پہلا ہے مزارا لوٹ پہلا دہی شر ریشیا بزو برو چیرتے کٹ برو